دونك ماذا بيا تعاونوني معناتها تشاركوا معايا، مانيش باش نخدم وحدي. واذا كان ما فهمناش بيان سور توقفوني باش نفسر، معناتها كان ثم نقطه مش واضحه فهمنا باش نجمو في الساعتين هذوما اون بروفيت سو دوفوار. وهذا هو معناتها لو نيفو دو دوفوار معناتها اللي تنتظروه ان شاء الله. شكون ثامر معانا هوني؟ ثامر قاعدة تسجل؟ بيان فوالا دونك ثامر هاكا باش يسجلها سيونس ويهبطها على الجروب باش باهي اوكي كيما تفهمنا باهي اوكي دونك عندنا لو بروميير 11 بربي اللي يدخل ماذا بيه ما يخرجش باش ما نقعدوش كيما قصوى. Le premier 11, on a encaissement d'une chèque bancaire numéro KD du client ABC au titre de la commande de chaussures. Bien sûr, c'est la société, on a pris le cas de la société CCK, soumise à la TVA au taux de 19% pour l'ensemble de ses ventes. L'activité, elle a une activité commerciale. D'accord? Voilà. De l'Excel. On a donc l'opération, c'est l'encaissement d'une avance. Encaissement, c'était le premier. Encaissement, donc flou, encaissement par chèque bancaire. Donc flou دخلت للبنك هكا ولي 500 dinars من جاو من عند لو كليون مي سو فورم دو كوا جات من عند كليون خاطر هو عطاني افونس et client avancé. Voilà. Très bien. Nous sommes le compte client avance et à compte 500 dinars. B. Nombre de compte 532. بالنسبة للكليون افونسي كونت نمبروه ريتو كيفاش نحفظوه النمرو 411 ونجي التخوازيام رون هوني ونزيد 9. فوالا كليون هو 411 ونزيدو 9 في تخوازيام رون. هذا بالنسبة للافونس. أنا في الليبلي نقول لهم اكتبوا اسم لو كليون. سي لو كليون انتوما قدامكم دوفوار سي لو كليون A B C باش نجمو نتبعوني خير قدامكم ولا دوفوار. حكينا هوني دونك المعاملة اللي صارت لهنا avec le client ABC عطانا une avance. Est-ce que c'est bon? Oui. Oui. Ça va l'opération هذه يا جماعة؟ مدام بالله سامحني يا اخي هذا الدفوار اللي فرغتوا علينا اخر مره بابيي هذا على البلاتفورم نورمال. أي على البلاتفورم باهي من هذا على البلاتفورم اليمين 2020. انا اللي عندي جانفي 2021 مش هو معناها مش هو. فوالا هذه أصعب مش هو موجود على البلاتفورم. باهي من تيليشارجيه على البلاتفورم باش ديما تتبع معايا سينو انا نمشي ونجي ما بين الدوفوار والاكسي. باهي اوكي واضح. اصعب هذه اصعب. انا نحب نصلح لكم هذه الاخر عطيت لكم الكوريجين نتاعو هبط لكم قبيله شوي وهبط لكم مع الكوريجين نتاعو باش تعملوا دي ريفيزيون. فهمنا numéro reçu du fournisseur Cléno pour l'achat de chaussures. احنا شدينا donc montant brut ou remise ou l'escompte, escompte de règlement comptant 5%, transport 150, TVA lié 13, timbre fiscal 600 millimes, règlement comptant par chèque bancaire. Puisque احنا خدينا escompte, donc automatiquement c'est le règlement au comptant باش يكون. Voilà. انا توا لازمني نخدم الفاتوره ومن بعد تالي نعديو l'opération. Facture numéro 2028, c'est le fournisseur les noms. قلتلكم حطوا قدامكم الدوار باش تنجموا تتبعوني. Donc le montant brut قداش le montant brut
نتفاهلوا مع بعضنا يا جماعة باش 3000. 4000 فوالا. باهي عليه هو ثم غميز 10%. 10%. جيهانة أي. عرفتك بصوتك سنصغر. بربي جماعة الآخرين سي بون ما 10% باش تكون 400. ايش باش نطلعو توا لو نت كوميرسيال. بالله يا اخي التصويره واقفه ولا كان عندي انا يا أخي؟ شكون ينجم ليه؟ يجاوب؟ عندنا سيونس تنات تظهر. سي بون تقع تراو في الباج، تراو في الاكسل ولا تراو فيه قاعدة نكتب على الاكسل. عندنا سي واحد بون مدام. اوكي به بعد النت كوميرسيال شنو باش نعديو؟ قلنا remise de 10%, escompte de règlement, escompte بقداش 5%. ايه قد تجينا ال 5%؟ 180. 180. 180. باهي باهي انا باش نشوف الكوريجي انا. لحظة 180 دينار. Allez, on calcule maintenant, من بعد l'escompte نحسبوا ديما le net financier. net financier باش يكون 3000 نطرحوا هو نطرحوا l'escompte جينا 3400. النت financier هذاك c'est la base de calcul de la TVA. donc TVA تجي نحسبوها وقت اللي نحسبوها net financier. à défaut ما معناش net financier نحسبوها وقت اللي نحسبوا le net commercial. باهي لهنا نجم نحسب هنا توا عندي الاكسل دونك نجم نحسب بيه 3420 هذا fois 0,19 voilà ça vous donne 649 800. باهي من بعد شنو باش نزيدو البور هكا ولا ترونسبور 150 والترونسبور هذا عليه تي في ا قداش ب 13%. 19500 ماذا. فوالا نجم نحسبوها ديريكت يعني 150 فوا 0,13 19500. هكا هو نكملو كان بالتامبر توا. تامبر شكون يدفع التامبر فيسكال؟ شكون يخلصو التامبر فيسكال؟ لاشتور ولا الفوندور؟ l'acheteur. acheteur le client voilà ولا كولكتيه للدولة حسب رايك. تامبر فيسكال يدفعوا لاشتور واسكو الفوندور ياخذوا اللي هو ولا باش يكولكتيه ويعطيه للدولة؟ التامبر فيسكال كيما تي في ا راهو كولكتيه تاع الفوندور صحيحكم اللي تعطاه للدولة. دونك بالنسبة للاشتور يمثلوا دونك بور لاشتور في يمثل لنا charge égale charge d'accord puisque nous faut. Et pour le vendeur donc on le collecte pour l'État. voilà هذا بالنسبة للتامبر فيسكال. دونك شنو باش نحسبوا توا سي كملنا لي زيليمون نتاع الفاتوره. دونك باش نحسبوا لو نت ا بيي نت ا بيي اللي هو ايغال شنو مني باش نبدا نحسب سي لو نت فينانسيي بلوس تي في ا بلوس ترونسبور بلوس تي في ا نتاع ترونسبور بلوس تامبر فيسكال. Voilà.
Ça vous donne 4239,900 milli. Voilà. وقلنا paiement كان par chèque bancaire. باش نعرفوا بعد كيفاش نعديوه. Voilà. Bon. احنا هوني on joue le rôle puisque ça c'est une donc facture جاتنا من عند الفورنيسور donc عندنا بالنسبة لنا احنا c'est un achat هكا ولا le 5 11. Achat change لينا donc achat de marchandises. Achat de marchandises. Pour combien? Quel net ناخذ? Est-ce que le net commercial ou le net financier? باش نقيدوا l'achat. قولوا لي. Net commercial. Net financier. Net commercial. Net commercial. Vous faites attention, c'est le net commercial. Contrôle C. Alors, je vais le là. Voilà. L'achat, c'est le compte numéro 607. Bat. Chat. Je dis comme juste après, c'est l'escompte. L'escompte هذايا أنا تمتعت به. Donc بالنسبة لي ريتو l'achat هذايا c'est une charge باش ندفعها. L'escompte هي produit اللي هي escompte obtenu. حصلنا عليها. باسكو أنا شريت. Escompte obtenu. le montant باش ناخدوه. نحطوه مثال en rouge. نستعمل les couleurs. CTRL C. CTRL V. باهي ريتو توا هذا حطيناه في الديبي وهذا في الكريدي ما بيناتهم سيني موا افكتيفمون حتى لهنا لي سكونت رانا طرحناها من نت كوميرسيال عملنا 3600 الا 180 باش تحصلنا على 3420 التي في هذه بالنسبه لنا احنا ندفعوها ايتا تي في من النوع سي لا Madame. ديدكتيف دونك انا مش لي ديدكتيف شكون كلمني ويثم اوكي اوكي نكبركم في الاكسل دقيقة ولا حبيت تكبر في الزوم دقيقة منال جا توا صح البارتاج ولا مازال سي بون به سي بون دونك قلنا regardez bien 3600 هو الاشا نتاعنا نقصنا منه 180 لينا نحن هذوما خذيناهم على خاطر هي لي سكون تمتعنا بها دو سيت فاسون ريتو 3600 طرحنا منها ل 180 باش نتعديو توا نحسبوا تي في نلون بلون اخر تي في ديدكتيبل هذا إلا هنا علاش بدل الموضوع لي لاونديسمون je vais coller donc هكا فهمنا 649
1,8. Voilà. باهي اش قاعد لنا توا البور هذايا بالنسبه لنا احنا شنو سي اون شارج الشارج 150 باهي قلنا توا في هذيك في اكتيف ولا لا بلس 19,5 شنو نحط لها كيف واش قلنا توا التمبر فيسكال التمبر فيسكال بس سي اون شارج ونقيها دو تمبر شكون تجي شي نحط لها 600 وتخفي لك ما ترجعش عندي الفلوس هذوك سي اون تاكس لا تاع اللي ندخل لكم على الشهر 43 مين اللي حطيتها في الشهر 43 62 41 ودروا انجستمون 66 لي سون 55 قاعدين شي حاجه بقيناش كيفاش خلصنا احنا لهنا خلصنا شيء فلوس خرجنا قديه نحط الاولى ناخذ باش انتوا تتفكروا معايا ديروا تحبوا واحده وجيبوا النيميرو دو كون اسكو avez des questions par rapport à ça c'est le futur c'est bon cette opération voilà est-ce que question ah radio la suivante c'est 6 allez je vais voir vous avez le valeur Madame. 11 à la livraison de commande au client ABC l'on a déjà finalisé les clients on a reçu une avance bien réalisée la facture numéro comporte les éléments suivants membre de 1000 règlement 2% transport 100 VA 13 et les valeurs pour la société on a fiscalement نمشيو بلا دواء الجورنال لازم يخفض فاكتور فاكتور نيميرو قلنا 021 سي بي سي montant brut انا المونطون brut 3000 mais عليه directement il y a une charge 32% 32% du plus accepte votre rate بس هي مسألة كيف أدرك باش نعمل كوبيرات لوطون نت فينسي كل ثلاث 920 اللي هو نقول نت فينسي هو 9% عادي فوق ما عندكش النت فينسي وخذ داش ديريها على خديجة 13%. Est-ce qu'on va également le net à payer? Le net à payer. Égal 1000 c'est le net financier plus TVA plus transport plus TVA plus 0,6 Le transport. Je crois que les chérifs, par les propres moyens de ce. mais tu peux te retirer. Je un facteur et tout. لازم تحسبوا في النت فهمت؟ mais regardez bien. أنا opération avec ma client هذه أنا avance je n'ai avance ما نحيدها لازمني نحيد je vais brancher avance 500 000 donc là c'est égal 4700 moins 500 278,4 voilà le calcul des clients c'est bon c'est bien les انا عندي فاتوره ديال 6 نوفمبر بالنسبه لي مدينه ستانيا لوبيراسيون ديال باش بعت عندك في كوميرسيال المقابل عندي معايا بني كوميرسيال اللي فوق سكيل نسيتها كان من تم ثاني راديو نقيد بالمقابل انا كنترول سي بنا ب 4000 باهي وانا ما نشرحوا لي سكونت سيت فوا سي لي سكونت شبيه احنا عندنا لي شارج سكونت اكوردي 634 le montant 80 c'est bon B le tarif de 4,000 وحسبنا على الفلوس شو نزيد TVA هي قاسم TVA كاين دوبلت هذه كوليكتينا 740 نادي بعد الباخ ايش نادي الباخ ريق انا اسوي الباخ نو بروبليم عليهم اليوم وانا فاكتوري هاد التنصيب تاع الكليون بالنسبه لينا سي تاع نقد هكا ياخذوها المثال اي سا لو برودوي activé S les activités S et je reprends كيف كيف واش نستعملها لي كيف كونيكتي قاعده تا ما تقيدش في ساعه باش تقيد الاثنين في ساعه ولا دونك لازم يستعملوا ديتا droit
enregistrement. Et là, c'est en compte. Et par les comptables. Je prends d'autres comptables. Je crois qu'il y a ça, Gênes, de 26. احنا نعديو في 37. اي اللي هو فوالا plus 37. يعملوا مع les comptables حسبوا. هذه بديت ندير بديت. C'est bon? شحال انا اخذ دونك حاجه اللي بقيت في سكا. دونك انا تبيه ديال مانيش باش غايدوا عليه شحال اللي نطرح منه لافونس. كيفاش راح افونس؟ وين غادي لافونس؟ هاي اللي قاعد افونس et un compte. لا. Je vais intégrer. Là, quand vous voyez, le reste à payer, on a réellement 6. يعني فلوس دخلت لي الكيس. علاش خلينا ليلتها؟ 1278. Est-ce que c'est bon? Je profite de la mise en page. Bien, comme question, il y a général. Le compte noir, ça va rien. Regardez le compte noir, si c'est bon. Les activités annexes, c'est 710. كل قيد منهم. Est-ce qu'on a des questions? Non? Vous êtes là? Bien, من اللي مركزين معاك شويه. merci. معايا فعلي. C'est bon. C'est bon, on est terminé avec la conférence. D'abord, كيف الكلاس معناها ولا كيف فيش معناها قلت لك ديما تكون في الكلاس عندها هذه 40 طبعا. لا بدو ديجا جاهم برغم ديسمانون بركلا خلينا في النومبر دو بريزونس تكون اكثر on s'est dit au niveau 9, donc 9 France. Quand tu es en facture qui dit client unique, la facture numéro comporte les éléments. Je rappelle comme fiancé. 9 France. La facture numéro 020 comporte les éléments suivants. Montant brut 5 000, remise à 15%, fiscal, transport. Mais si le transport est effectué par une société de transport et facturé au client, dès le cas, مش احنا ما نترانسبور par rapport à produit لينا. احنا لما بين الترانسبورتور والكليون. يعني حاجه خاصه الترانسبورتور ونفكروا على الكليون. كيف مشكله قبيله est assuré par les promoteurs de la société. Donc, je n'ai pas de mais par contre, avec le 9, il y a une idée, là, où j'ai créé un transporteur. Voilà, il faut faire ça. Et ma production, je vais faire une facture. C'est la facture numéro 0. C'est le client. Montant, ça est remise de 15%. 0 aussi. Personnel, commercial, Gina. Dans le fiscal ou transport, donc l'année, elle se calcule derrière, c'est net, commercial, etc. Et là, 19%. 1250, 0,19. Ça va? Dit transport, revenez bien, Chimina, et puis allez. Je vais vous dire là où 7%, marche, إلى 120 13 600 شنو باش نزيد شنو اللي غادي نزيد محل يجينا نبغوا فيسكال تاع ريتو مونطون ديال البونيز تاع فيسكال ترونسبور ولا ديال تاع فيسكال ديالو تاع فيسكال نابلي نديرو نحسبوا مني بلس تي في 1 بلس تي في 1 بلس تي في 1 على كل كليون والكليون اللي كيفاه نفكتوري للكليون اوتوماتيكمون هذيك لك فوندي جو كريدي بالاول à crédit. C'est le client. Le client, on a besoin de vente. Vente de marchandises. Je peux y aller. Un an d'entrée. Plus de négociation. Négociation. Voilà. 250. D'accord. B. C'est une TVA. Oui. Et bien. Et bien. Le chien rentre. Plus. هي كان لها رونسون من الصبح ثاني باش نديرو هي سي جوست و كيف وخفق فاش بين نعمل في ساعه من الترونسبور شكون اللي يقول لك فاش نعدي ترونسبور لهنا هاي فقط ساعه باش يكونوا باش خاصك كيف ندير ترونسبور بيبقى خايف يسمع لهم وكذا وكذا غادي يبدا مقيد في ساعه في ساعه ثاني هو اللي يقول لك عليها شنو ثاني احنا قلنا بوا بونجيسمون اي دو تار كنت فوق كاين الاكتيف اي تار فوالا بونجيسمون كاينش باش تفهم enregistrement. C'est pour les amis, enregistrement et le carte. D'accord. احنا من حتى كنفعوهم بعد نعملوا ديدكسيون. فهمت. يبقى هكا في العدد الاستقرار بيصيروا هكا كاين شي عليها مسؤول كاين كل كيتا يديروا صلاح ديال المتابعه فهمت يعني عندي ميري كيلو واش نقول لك 137 اي اوتر فوق voilà كاين كل شيء
لقيت هذه اسئله أي. وقعدت شويه يعني بيسكوي هذا دونك كاين غادي يقول لي سكيل اي ناخذ لي بروبليم لا alors que ça m'a transport assuré par facturé second facturé donc je vois maintenant les autres elle était à sur le ventre je خاصني بوكو لي سكيل احنا وجوش شحال نبداو شارج دي ترانسبورتور دونك هي كل هذا دونك انا خلاص انا كنت فهمت شي وصل ايماجين دينا نبداو توا نحاول نفكر هاد الشارج اللي genre ترى اليوم جو با اني انا باش نعمل ترانسبورت كتاب فوق شحال انا جوست اسامي بروبليم انا اون جيت انا خلاص بعدين في 120 ديال ديك اليوم هو جوست بعمل له نقدر نوصل في لي اوبس سي با كاستمر دونك مع اليوم ديالنا جاني جاري باش بالكونتيسمون transfert de charge c'est quand il s'agit pour formuler les charges alors c'est de produit ça va on est la charge on compte et aussi ça crée les figures ورجعوا كادر القاع هذا برضه عندكم احنا خدمنا 3 كادر هذا الكاسيت اللي نعملوا ترانسفير دو شارج وكيفاش نعملوا الشارج اللي ترانسفير ابخي يكونوا سو هذا تبغى عندي التصور عندي الابسات زي كده انا اللي راح يجي بيت انا بيت بزاويه فيهم خاصه بيهم c'est bien réellement ça je peux pas dire rien non c'est ça une équipe voilà je sais pas je vais faire je sais pas ça ils sont pas je sais pas c'est prêt à mettre je sais rien mais ça on va dire c'est la licence la licence après je vais faire des services احنا نبيعوا نجيو على 50 باش نشري ليه ما تعديش ما نعرفش كيف بالبلدي في خطوش يعني انا كنت حاسب voilà donc là هي donc le montant d'achat bon 150 وكارت جريس شوف كارت جريس voilà seulement يعني je m'en c'est bien كده سبعين فوقني والا c'est le 405 mais quand on fait du mobile c'est le fond le licence le client unique lui a envoyé le même jour c'est intéressant le client les deux clients uniques c'est je divise ça عليه هو يطبق له هي انا كتب عليه لا فاكر انسان مش مره نفهموا سي هذا الانسان تنتبعها كيف واخر كيف زي كيف زي شنو بدي اقول ايه تقول ما تفهموا نشوف انا جاب موضوع من نبدا نعملوا عاد دي خطيب يعطينا هنا بطاقه